موبائل ته ٻڌندو وڃي موبائل تي. سبحان الله. اذان ڏي اذان. صلوات شريف. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. صدقه مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. يا رسول الله ديدار جون کولي دريون ڀرجلا توکي پسي آجون ٿين عيبن ڀريون شرمسار آهي سڄڻ تنهنجي اڳيان شمسو قمر شرمسار آهي سڄڻ تنهنجي اڳيان شمسو قمر حسن تنهنجي کي ڏسي حيران ٿيون حوران پريون. يا رسول الله ڏيو هن فقيرن کي مديني جي ٽڪيٽ. يا رسول الله ڏيو هن غريبن کي مديني جي ٽڪيٽ. اچي باقي عمر ڏيون در اوهان جي جون نوڪريون. يا رسول الله مان توسان مديني ۾ اچي روبرو کولي ڪندس آهن ڳجهون ڳالهيون گهريون. تو صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا رسول الله. سلام عليڪ يا حبيب الله. منهنجا دوستو منهنجا عزيزو رب العالمين جل شانه شل اسان سڀني کي مديني واري مير جي سچي محبت نصيب ڪري. حبيبن جي در غلامي ۾ شل حياتي جا پساهه پورا ٿين. آمين. آخرت ۾ ان محبوب جي رب شل زيارت، شفاعت ۽ پاڙو نصيب فرمائي. آمين. پيارا دوستو هيء محفل بابرڪت محفل، نوراني محفل، جيڪا سهڻي سردار مدني تاجدار جي شان ۾ ملهائي پئي وڃي. سبحان الله سبحان الله جنهن سهڻي حبيب جي محبت ۾ تون اڄ پڌري پٽ تي ويهي محبوب جي صفت ۽ ثنا ٻڌي رهيو هين. رب شل اسان سڀني کي انهي سهڻي جو بنا پردي ديدار. آمين. عزيزان گرامي! ان ڳالهه ۾ ڪو به شڪ ۽ شبهو ناهي ته هن پوري ڪائنات جي اندر الله جي مخلوق جي اندر افضل ترين، اشرف ترين ۽ ڪائنات جي ڀلي ۾ ڀلي شخصيت آ ته مٺي محمد ڪريم صلي بيشڪ. ڪان رسول الله صلي الله عليه وسلم حضرت انس راوي آ، ترمذي جي غالباً حديث آ. ڪان رسول الله صلي الله عليه وسلم احسن الناس واشجع الناس مديني وارو سائين ساري انسان ذات ۾ سڀني کان وڌيڪ سهڻو آ. سبحان الله. سڀني انسانن کان وڌيڪ بهادر آ. سڀني کان وڌيڪ سخي آ. سخي آ. سڀني کان وڌيڪ سخي آ. ڪان اعقل الناس، سڀني انسانن کان وڌيڪ منهنجو مديني وارو سائين عقل وارو آهي. اڄ هڪڙي روايت پڙهيم، امام صالحي ابن عساڪر جي حوالي سان، ابو نعيم جي حوالي سان سبل الهديٰ والرشاد ۾ امام صالحي روايت آندي آهي، حضرت وهب بن منبه رضي الله تعالٰي عنه راوي آ ته ساري دنيا جي ماڻهن جو ساري دنيا جي ماڻهن جو عقل، فهم، دانائي، سمجهه ۽ مديني واري مير جي عقل ۽ دانائي کي جي موازنو ڪجي ته ساري دنيا وٽ جيترو عقل آ اهو هڪڙي واري جي ذري جي مانند آ. سبحان الله. ۽ محبوب جو عقل ايترو آ جيترو پوري روئي زمين تي واري جا ذرا. ڳالهه سمجهه ۾ آيو؟ سبحان الله. ٿر ڏٺو اٿو ٿر. ٿر جي هڪڙي ڀٽ اسان هي سڄي جلسي وارا مان سمجهان ٿو سڄي عمر ڳڻيون ته به ان جا واري جا ذرا ڪونه کوٽائي سگهون. هڪڙي ڀٽ جا. اهڙيون ته لکين ڪروڙين ڀٽون آهن جيڪي زمين تي رب ٺاهيون آهن. ۽ ساري دنيا جي. انسانن جو عقل هڪڙي واري جي ذري وانگر آ ۽ مديني واري مير جو عقل ايترو آ، ايترو گهڻو آ جيترو پوري ڪائنات ۾ پوري روئي زمين تي واري جو ذرا. سبحان الله. ۽ حڪيم ترمذي روايت آندي آ ته. عقل جا ڪل سو حصا آهن. گهڻا آهن؟ عقل ۽ دانائي سو حصا آهن. انهي منجهان هڪڙو حصو پوري دنيا ۾ رب ورهايو آهي. ساري دنيا جي اندر جيترا نبي آيا، ولي آهن، صديق آهن، شهيد آهن. عاقل هن، عالم هن، دانشور هن، سياڻا هن، فلاسافر هن، انهن وٽ هڪڙو حصو عقل جو ورهايل آ ۽ باقي 99 جو 99 حصا عقل جا مديني واري مير کي رب. سبحان الله صدقو سهڻا. ڳالهه سمجهئي. صدقو سهڻا. ڳالهه سمجهئي. سبحان الله. ها. محبوب جو جيڪو دين آ نه، خدا جو قسم اهڙو عاقلانه، عالمانه، مدبرانه طريقو ڪائنات ۾ ٻيو ڪو به ڪونهي جيڪو مديني واري مير طريقو. سبحان الله. حضور عليه الصلوة والسلام جيڪا تعليم ڏني آ، مديني واري مير جيڪو امت کي درس پڙهايو آ ته هي ڪم ڪيو، هيئن نه ڪيو، هيئن ڪيو، هيئن نه ڪيو، هي شيء کائو، هيء شيء نه کائو، هي حلال اٿو، هي حرام اٿو، هي جائز آ، هي ناجائز آ. خدا جو قسم هر حديث ۾ هزارين راز ۽ اسرار آهن، هر شريعت جي هر حڪم جي اندر هزارين حڪمتون پنهان آهن، اسان جي. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجا پرين پيارا! اسان وٽ عقل به ٿورو، سمجهه به ٿوري، فهم به ٿورو، پر منهنجي دلبر محمد ڪريم وٽ جو ڪجهه محبوب آندو، انهي جهڙو عاقلانه سياڻپ وارو ٻيو ڪو طريقو آهي ئي ڪونه. تنهنجو عقل. سمجهي سگهي يا نه سگهي پر خدا جو قسم منهنجي سهڻي حبيب جي سنت ۾ هزار فائدا پيا. تون چوندين مثلا پٽڪو آ پٽڪو آ دوست مٿو اگهاڙو ڪري هلن ٿا فيشن بڻجي ويو آ. پٽڪو محبوب ٻڌو، پٽڪو محبوب سيکاريو ته پٽڪو ٻڌو جو پٽڪي ٻڌڻ واري تي الله جا ملائڪ صلات پڙهندا آهن. پٽڪو ٻڌي هلندو. رب جا ملائڪ انهي تي صلات پڙهندا آهن. مديني واري مير فرمايو ته جڏهن منهنجي امت ٽوپين تي پٽڪا ٻڌڻ ڇڏي ڏيندي ته پنهنجي عزت وڃائي ويهندا. اسان جي عزت مٺي محمد ڪريم جي طريقي ۾ آ. هندن جي طريقي ۾ اسان جي عزت ناهي. ڪافرن ۽ واڻين جي طريقي ۾ اسان جي عزت ناهي، اسان جي عزت آهي ته دلبر محمد ڪريم جي طريقي ۾ آ. سبحان الله. ها پٽڪو هڪڙو ڊگهو ڪپڙو آ، مٿي سان ويڙهي ڇڏجي ٿو، تون چوندين ته اهو بار آ مٿي تي، پر اڄ جديد سائنس ٿي چوي، اڄ ڊاڪٽر ٿا چون، اڄ دنيا جا ڏاها ٿا چون ته هي آسمان تي جيڪي ستارا آهن، سيارا گردش ڪن ٿا، انهن جا اثرات زمين تي پوندا آهن، پوء جنهن جو مٿو اگهاڙو هوندو آهي، انهن سيارن جا اثر، انهن جا ريز، انهن جا شعاع ماڻهن جي مٿن تي ڪرندا آهن، پوء دماغ جا جيڪي خليا آهن، انهن تي برا اثر پوندا آهن، انهي سان ماڻهو ذهني طرح پري. پريشان ٿي پوندو آ، ٽينشن ۾ اچي ويندو آ، ذهني طرح پريشانين ۾ مبتلا ٿي ويندو آ، سڪون نه ايندس، مال به آهي، پئسو به آهي، زميندار به آهي، پر سڪون ڪونه ايندس، پريشاني ڪونه لهندس. اڄ ڊاڪٽر ٿا چون ته جيڪڏهن انهن سيارن جي اثرن کان بچڻ چاهيو ٿا، پنهنجي ذهن کي سڪون ڏيڻ چاهيو ٿا ته پٽڪو ٻڌندا ڪيو. نه چئي سبحان الله. سبحان الله. مان ٿو چوان ته انشاء الله اهو ڏينهن پري ناهن جو اهي سائنسدان ماڻهن کي ڪلمو پڙهائيندا. انشاء الله. انشاء الله. گهڻا انگريز، گهڻا ڪافر. گهڻا ڪافر قرآن پڙهندي محبوب جي دين جو مطالعو ڪندي ڪلمو پڙهي مسلمان ٿي ويا. سبحان الله بيشڪ. آمريڪا جي يونيورسٽي جو هڪڙو وڏو وائيس چانسلر آ، امبريالاجي جو پروفيسر آ، قرآن پڙهي پيو، قرآن پڙهندي پڙهندي جيڏي مهل اها آيت پڙهي ته يخلقڪم في بطون امهاتڪم خلقا من بعد خلق في ظلمات ثلاث اهو رب مان آهيان جو ماء جي پيٽ ۾ توهان کي ٽن اونداهي جي پردن ۾ ٺاهيندو آهيان، توهان کي هڪڙي تخليق کان ٻي ۾ مٽائيندو آهيان، ماء جي پيٽ ۾ ٽن پردن ۾ ٺاهيندو آهيان. انگريز جيڏي مهل اهو پڙهي پيو، قرآن جي آيت پڙهي، چي مون کي حيرت لڳي وئي ته اڄ اسان جديد تحقيق ڪري ان جاء تي بيٺا آهيون ته ماء جي پيٽ ۾ ٻار ٽن پردن ۾ ٺهندو آ پر قرآن اڳ ۾ 1500 سال اڳ ۾ قرآن ٻڌائي ڇڏيو جيڪا اڄ سائنس ٻڌائي ٿي. اڄ اهو پروفيسر هينئر الحمدلله ڪلمو پڙهي مسلمان بڻجي ويو. نه چئي سبحان الله. او منهنجا پرين پيارا! تون ٿو چوين ته ڏاڙهي رکان، ڏاڙهي ۾ ڪهڙو فائدو آ؟ پر اڄ جديد ڊاڪٽر ٿو چوي ته ڏاڙهي رکايو جو ڏاڙهي جا جيڪي وار آهن، اهي ماڻهو جي جسماني قوتن کي وڌائين ٿا. سبحان الله روحاني جسماني فائدا سبحان الله. اڄ تون ٿو چوين ته نماز پڙهان، نماز ۾ ڪهڙو فائدو آ؟ پر اڄ ڊاڪٽر ٿو چوي ته جيڪڏهن توهان نماز پڙهو يا ايڪسرسائيز، بدن جي ورزش ڪيو ته توهان دل جي بيمارين کان محفوظ رهندؤ، بلڊ پريشر جي بيماري نه ٿيندؤ، شگر نه ٿيندؤ. ڪينسر نه ٿيندو جيڪڏهن نماز پابندي سان پڙهندا رهو، پوري طريقي سان خشوع ۽ خضوع سان اسلامي طريقي مطابق نماز پڙهو ته توهان جسماني روحاني بيمارين کان رب شفا ڏئي ڇڏيندو. سبحان الله. چئو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. محبت سان گڏجي چئو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. سبحان الله او منهنجا پرين پيارا مديني واري مير جي حديث کي پڙهه وري جديد تحقيق ڏي نهار. ته ائين ٿو لڳي ته وڏن ڊاڪٽرن، وڏن پروفيسرن کان به منهنجي دلبر محمد ڪريم جو عقل ۽ سمجهه وڌيڪ آ. بيشڪ. چئو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. چئو صلي الله عليڪ يا. رسول الله. سلام عليڪ يا حبيب الله. هيڏي توجه ڪيو. اوهان هن کي ٿورو پاسي تي ڪريو. جلد تيار ڪري پاسي ڪريو. پرين پيارا! ڏسو، مديني واري سائين فرمايو ته جيڏي مهل ماني کائي دنگ ڪيو نه، جهونا هيڏي خيال ڪر. ماني کائي دنگ ڪيو ته آڱريون چٽيندا ڪيو. نه چئي سبحان الله. محبوب جي سنت آ ماني کائي آڱريون چٽيو. آڱرين کي پهرين اشهد آڱر پوء وچين پوء ٻاچ پوء چيچ. آڱريون چٽيو محبوب جي سنت آ. اڄ ڊاڪٽر ٿا چون ته کاڌي ۾ فوڊ پوائزن ٿيندو آ. کاڌي ۾. ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي جو ماڻهو ماني کائيندو يڪدم پيٽ ۾ سور پئجي ويندو آهي. ابا ٿيندو آهي ڪڏهن ڪڏهن ماڻهو ماني کاڌي ڪا شيء کاڌي مٿي ۾ سور پئجي ويندو، چڪر اچي ويندا، الٽيون اچي وينديون آهن. پر ڊاڪٽر ٿا چون ته انهي هٿ جي آڱرين جي اندر رب نمڪيات رکائي آ. جيڪڏهن ماني کائي آڱريون چٽيندا ڪيو ته فوڊ پوائزن کان انهي برن بيمارين جي اثرن کان محفوظ رهجي ويندؤ. توهان جي بيمارين جي دوا آهي مانيء کان پوء آڱريون چٽيندا ڪيو. سبحان الله. واه واه منهنجا سهڻا حبيب تنهنجي دين ۽ تنهنجي تعليم تان صدقو وڃ صدقو. او منهنجا پرين پيارا اڄ جديد دور آ پر انهي دور ڏي نگاهه ڪر جنهن وقت ۾ اڃا سائنس جي ايس نه هئي. اڃا مشنري ايجاد نه ٿي هئي، انهي وقت ۾ رب جو قرآن نازل ٿيو آ، رب ٿو فرمائي ته ماکي کائو، فيه شفاء للناس، ماکيء جي اندر رب شفا رکي آ. سبحان الله. ماکي جي اندر ڳالهايو، ماکي جي اندر رب شفا رکي آ. اوهان سجاڳ ويٺا آهيو. نسخو ٻڌايانو. بيمارين کان بچڻ جو نسخو ٻڌايانو. ها اڄ بيماريون عام ٿي پيون آهن. هيپاٽائيٽس آ، ڪنهن کي ڪينسر آ، ڪنهن کي ڪهڙي شيء، ڪنهن کي ڪهڙي بيماري. ماڻهو جڳ پريشان آ. ڪاري سائي عام ٿي وئي آ. اچو اڄ نسخو نبوي ڏسيون ٿو وڃانو. اهڙو نسخو اٿو جو عمل ڪيو خدا جو قسم ڪڏهن توهان کي ڪاري سائي ڪونه ٿيندي. انشاء الله. ڪڏهن توهان کي وڏي بيماري جيئن اڌ رنگ آ، ڪينسر آ يا سائين منهنجا ڊگهيون بيماريون هن، وڏيون مصيبتون هن، الله جي نبيء ذمو کڻي ڇڏيو آ، پيغمبري نسخي تي عمل ڪر، رب توکي هر وڏي بيماري کان محفوظ رکي ڇڏيندو. آمين آمين انشاء الله. ٻڌايانء ٻڌايانء ها مديني واري سائين فرمايو ته من لئق العسل. ثلاث صباح ڪل شهر لم يصبه عظيم من البلاء مديني واري سائين فرمايو ته هر مهيني جا ٽي صبح مهينو بيهي پهرين تاريخ ٻي تاريخ ٽين تاريخ يا ٽين تاريخ چوٿين تاريخ پنجين تاريخ پنجين يا ڇهين ستين مطلب ٽي ڏينهن هر مهيني جا. ڇا ڪيو؟ صبح جو سويل نيرانو ماکي تريء تي لاهي پوء ان ماکي کي چٽي ڇڏيندا ڪيو. سبحان الله سبحان الله. هو ڇا چوندا آهن ته دين به طاهري به. ها مزو مزي جو مزو به وات به مٺو ٿئي بيمارين جو علاج به. سبحان الله. ٽي ڏينهن هر مهيني جا ٽي ڏينهن ماکي چٽيو. ڪا به وڏي بيماري توهان کي نه ٿيندي، باقي هلڪو ڦلڪو ڪو ڪيڏي مهل تپ تئو ٿي ويو يا ڪو مٿي ۾ سور يا کنگهه خشڪي، انهي جي پرواهه ناهي. وڏي بيماري توهان کي ڪا به نه ٿيندي، مديني واري مير جي گرنٽي آ. مؤمنن کي يقين آ. محبوب جي حديث سچي آ. سچي. محبوب جي حديث سچي. سچي آ. پڪ آ. پڪ آ. پوء يار اهڙو علاج سو به مفت ۾. ها هاڻي سائين وڃن ٿا هيپاٽائيٽس بابا تو ڪاري سائي ٿي آ. هي 70,000 روپيه جو علاج آ. 50,000 جو ڪورس آ. 10,000 جون سوئيون هڻاء. لکين روپيا ماڻهو لٽائن ٿا. آ منهنجي دلبر نبيء جي در تي آ، مفت ۾ علاج ملي ويندئي. سبحان الله. هڪڙي طبيب موڪليو بادشاهه طبيب موڪليو مديني پاڪ ۾ حضور عليه الصلوة والسلام جن جي صحابن جو وڃي علاج. طبيب سڳورو 2 سال مديني ۾ رهيو پر ڪنهن اصحابي مٿي جي سور جي دوا به ڪونه ورتس. سبحان الله. ها ابا هيڏي ڏس نه لالو رونق ۾ هڪڙو اچي اسپتال سبيل کولي مفت واري اسپتال کولي ته ڏس ته روزانو گهڻيون قطارون ٿيون لڳن بيمارن جون. ائين لڳندو ته سڄو لالو رونق جو ڳوٺ ئي بيمار آ. ها. 2 سال مدينه منوره ۾ رهيو پر هڪڙي ماڻهو به مٿي جي سور جي دوا ڪونه ورتو. محبوبن کي عرض ڪيائين يا رسول الله هي ته مان رهيو آهيان 2 سال تنهنجو اصحابي ته ڪو بيمار ئي ڪونه ٿيو آهي ڀلا هاڻي مون کي موڪل ڏيو ته مان ٻئي ڪنهن در تي وڃي ويهان. سائين فرمايو ته مون پنهنجي غلامن کي اهڙو سبق سيکاريو آ جو جيڪڏهن انهي تي عمل ڪندا ته ڪڏهن بيمار ٿيندا ئي ڪونه. سبحان الله. طبيب چيو سائين ڀلا اهو نسخو اسان کي به ته ٻڌايو، اسان جيڪا طب پڙهيا آهيون، ڊاڪٽري سکيا آهيون، اسان ته اهڙو نسخو ڪو به اڄ تائين ڪونه پڙهيو آ جنهن جي واپرائڻ سان ماڻهو بيمار ٿئي ئي نه. بيمارين جا نسخا ته اسان وٽ آهن پر بيماري ٿئي ئي نه اهڙو نسخو. ڪونه سمجهيو. ٿئي ئي نه بيماري. ڊاڪٽرن وٽ اڄ جديد دور آ، ڊاڪٽرن وٽ هر بيماري جي دوا ته آهي. مٿي جي سور جي، پيٽ جي سور جي، کنگهه جي، زڪام جي، ليس جي، هر شيء جي بيماري جي دوا ته اٿن، پر اهڙي دوا ڪنهن ڊاڪٽر کي وڃي چئو سائين اهڙي دوا ڏي جو مون کي ڪا به بيماري نه ٿئي. چوندو بابا مان ڪو جادوگر ته ناهيان جو توکي اهڙي دوا ڏيان. اڄ ته هن دور ۾ ته ويچارا ڊاڪٽر ئي ويچارا پيا آهن ڊٿا. ڊاڪٽر ئي اهڙين بيمارين ۾ آهن جيڪي مريضن کي اهڙيون بيماريون ڪونهن. ڊاڪٽر خود مريض آهن. ها پر منهنجا پرين پيارا مديني واري مير اهڙو علاج به ڏسيو آهي. منهنجي سهڻي حبيب فرمايو ته منهنجا اصحابي جڏهن گهڻي بک لڳندي اٿن ته کائيندا آهن. وري اڃا ماني جي ضرورت هوندي اٿن ته ماني مان هٿ ڪڍندا آهن. سبحان الله. بس انهي جي ڪري هنن کي ڪا بيماري ڪونه ٿيندي. سبحان الله. اسان جو حال ڇا آهي لالو وارا؟ ها؟ اچي کائينداسين ائين جيئن مينهن کان ٽپڙ اندر ڪبا آهن. مانيء تي جي ويهنداسين ته ائين ماني کائينداسين جيئن ٻوري ۾ ونگا وجهبا. ها؟ سائين ٿا فرمائن ته گهٽ ماني کائو، ٿوري ماني کائو، ڀلا ٻيو گهڻي ٿا کائو ته هروڀرو نه تڏهن به ائين ڪيو جو پيٽ کي ٽن حصن ۾ ورهايو، هڪڙي حصي ۾ ماني، ٻئي ۾ پاڻي، ٽيون حصو ساهه کڻڻ جي لاء. هاڻي اسان جو حال اهو آ جو ٽئي حصا ڀرينداسين ماني سان، هيئن آڱر هڻ ته وڃي مانيء کي ٺڪاء ڪري، وات ۾ آڱر هڻ ته وڃي ماني کي لڳي. عوام ته عوام وري اسان وارو هي لڏو جيڪو مولوي پيرن وارو لڏو وري ان جي ڳالهه مولوي صاحب جو ماني کائي فقير مولوي صاحب جو ماني کائي ڏيندا ويا ويو کائيندو ويو کائيندو جيڏي مهل کائي ڍؤ ڪئي مولوي صاحب اڃا کائو چي بس بابا هاڻ گنجائش ڪانهي. بابا سائين هي ٿورو بابا هاڻ گنجائش بس گرهه جي ضرورت ناهي. سائين آيو ٿلوي حلوي جو ٿالهه توبه حلوي جو ٿالهه آيو ته مولوي صاحب اچي جو بيٺو ته رڙڪي جو ٿالهه ئي پورو. اڙي سائين هي تو پئي چيو ته گرهه جي ضرورت ڪانهي. چي بابا ڏسو ڳالهه ٻڌو مسجد ڀري پئي هجي. مسجد جماعت سان فل هجي ۽ جي سائين جن اچي وڃن جڳهه ٿيندي يا نه؟ سائين جن هلو. ڪونه سمجهيو. سبحان الله صدقو. مسجد فل هجي جاء ئي ڪانهي مسجد ۾ پر جي سائين جن اچي وڃن جڳهه ٿيندي يا نه؟ يعني سائين جن جي لاء ڪيئن ڪونه جڳهه ٿيندي. ها. او منهنجا پرين پيارا ته مديني واري مير اسان کي سيکاريو سمجهايو ته گهٽ ماني کائو اهو توهان جي بيمارين جي دوا آهي توهان جي دردن جو علاج آهي حفظ ما تقدم بيماري اچڻ کان اڳ ۾ ان جو علاج مديني واري سائين ڏسي ڇڏيو. اندرون از طعام خالي دار اندرون از طعام خالي دار پندرون نور معرفت بيني. سبحان الله جي اندر ۾ نور معرفت جو ڏسڻ چاهيندو، الله جي ذڪر جا اسرار ڏسڻ چاهيندو ته ماني گهٽ کائي. تو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله. الله جي سهڻي حبيب سيکاريو، امت کي سبق سيکاريو. هوشيار آهيو؟ بيشڪ. سجاڳ آهيو؟ سجاڳ سجاڳ. سائين ٿا فرمائن ته جڏهن رات ٿئي ته توهان پنهنجي پاڻيء جا ٿانو ڍڪي ڇڏيندا ڪيو. دلو آ، مٽ آ، نادي آ، واٽر ڪولر آ، ان جو منهن کليل نه ڇڏيندا ڪيو، ڇو ته سال ۾ هڪڙي اهڙي رات ايندي آ جو آسمان تان بيماريون، وبائون نازل ٿينديون آهن، پوء جيڪي ٿانو کليل هوندا آهن، اهي بيمارين جا اثر انهي ۾ پوندا آهن، جيڪي ماڻهو اهي پاڻي پيئندا ويندا بيمارين ۾ مبتلا ٿيندا ويندا. اڄ ڊاڪٽر ٿا چون ته پاڪستان ۾ 50% ماڻهو ڪاري سائي ۾ مبتلا ٿي چڪا آهن. 50%، 100 مان 50 ماڻهو انهي سائي ۾ بيماري ۾ مبتلا ٿي ويا آهن. پاڻي صحيح ڪونه. اصل ۾ مون جيڪا آبزرويشن ڪئي آ، مون جيڪو ڏٺو آ ته ماڻهن مديني واري مير جي طريقي کي ڇڏي ڏنو آ، تڏهن بيمارين ۾ مبتلا ٿي وياسين ۽ محبوب فرمايو ته توهان منهنجي طريقي تي هلو ته توهان کي دنيا آخرت جي ڏکن کان رب ڇڏائي ڇڏيندو. سبحان سائين فرمايو ته جيڏي مهل رات ٿئي ته کاڌي جا ٿانو ڍڪي ڇڏيندا ڪيو ۽ سج لهي ته پنهنجي ٻارڙن کي گهر کان ٻاهر نه ڇڏيو. اها ڳالهه سمجهيو؟ سج لهي ته گهر جا در بند ڪري ڇڏيو. ننڍڙن ٻارن کي گهٽين ۾، رستن ۾ راند کيڏڻ جي لاء نه ڇڏيو، ڇو ته ان الشياطين حينئذ تنتشر. انهيء گهڙي ۾، انهيء سجل تي ۽ سومهاڻي جي وچ ۾، شيطان گهٽين ۾ ڦهلجي ويندا آهن، جن گهٽين ۾ ڦهلجي ويندا آهن. جيڪڏهن توهان جا ٻارڙا گهٽين ۾ هلندا ته جنات جو انهن تي حملو ٿيندو، جنات انهن تي اثر انداز ٿيندا، توهان جا ٻار بيمار ٿي پوندا. ها، هڪڙو ٿو چئي سائين منهنجو ڇورو پڙهي ئي نٿو. ڏاڍا ته وس ڪيانس پر ڇورو پڙهي ئي نٿو. ڪو ٿو چئي سائين منهنجو ٻچڙا بيمار ٿي پيا آهن، ڇٽن ئي نٿا، ڏاڍيون دوائون ڪرايون اٿم. پرين پيارا هيڏي توجه ڪر لالو وارا، اڄ محبوب جي طريقي کي سمجهه، عمل ڪر، جيڪڏهن وري تون ڏکيو ڏينهن ڏسين ته سڀاڻي منهنجي گريبان مان جهلجانء. جيڪڏهن محبوب جي سنت تي تون عمل ڪر ۽ جي تون ڏکيو ڏينهن ڏسين ته مان توکي ڀري ڏيندس. مون کي مديني واري مير جي فرمان ۾ پڪ آ. محبوب جو قول، محبوب جي سنت ۽ شريعت جي هر ڳالهه ۾ اسان جي لاء هزار حڪمتون، راز ۽ ڀلايون آهن. سائين فرمائن ٿا ته جيڏي مهل. رات ٿئي ته توهان پنهنجا بتيون ۽ ڏيئا اجهائي ڇڏيندا ڪيو. ڇا ڪيو؟ بتيون، ڏيئا، سوئي گئس هجي، چلهو يا چلهه ۾ اندر ٽانڊو هجي، ٻرندڙ هجي ته سمهڻ کان اڳ ۾ اهي ٽانڊا اجهائي پوء سمهندا ڪيو. جيڪڏهن ائين نه ڪندؤ ته باهه توهان جي دشمن آهي. باهه توهان جي دشمن آهي. ڪيڏي مهل ائين ٿيندو آهي جو هڪڙو ننڍڙي چڻگ پئي دکندي آ، هوا لڳندي، ٻرندي ٻرندي ان مان ڪا ٽانڊڙي اٿي وڃي ڇپر تي پئي ڳوٺ جو ڳوٺ سڙي وڃي. ها مدينه منوره جي اندر هڪڙي گهر ۾ ڏيئو ٻريو پيو. هڪڙي ڪرڙي آئي. ڏيئو ٻرندو آ تيل ۾، مٺي تيل ۾. هاڻي ته ڏيئن جو رواج ئي ويو جڏهن کان بجلي آئي آ. پوڙهن کي اڃا به خبر آهي ته ڪيئن ڏيئا ٻرندا هيا. ها، هيئن ڏيئو ٻري پيو. هڪڙي ڪرڙي آئي، اچي ان وٽ ۾ چڪ پاتائين، هيئن ڇڪي کڻي هيئن ڇپر تي رکيائينس. ۽ جو ڇپر کي باهه لڳي ته گهر سڄو سڙي ويو. صبح جو حبيبن ڪريمن تي اها ڳالهه پهتي. منهنجي سهڻي حبيب فرمايو ته مون توهان کي منع ڪونه ڪئي آهي ته توهان رات جو پنهنجا ڏيئا ۽ بتيون اجهائي ڇڏيندا ڪيو. جيڪڏهن توهان ڏيئا نه ٿا اجهايو ته ڪرڙي جهڙا حقير جانور اچن ٿا، اهي به توهان جي گهرن کي جلائي وڃن ٿا. سبحان الله. ها محبوب جي سنت ۾ فائدو آ نه، محبوب جي فرمانبرداري ۾ نفعو آ نه. چئو صلي الله عليڪ يا. يا رسول الله. السلام عليڪ يا حبيب الله. اسان جا وري قصا ئي الٽا اٿو، اسان جي سوچ ئي اونڌي. هيئن ڪنهن جي نگرا ڪنهن جي نه هيئن جتي اونڌي ٿي پوندي ته چوندا او اهو اٿئي نڀاڳ. آهي يا غلط ٿو چوان؟ توهان لالو وارن وٽ متان نه هجي ائين. جتي اونڌي ٿي نه چوان اها نڀاڳ جي نشاني. وري ڪنهن جي جتيء جو پادر ٻئي جتي جي پادر تي چڙهندو. ادا اهو سفر تي ويندو. وري ڪانوڻ ڪانوڻ ڪانء نه ڪان ڪان ڪندو. ادا ڪانوڻ ٿي ڪانويلي ٿي ٽان ٽان ڪري پئي، اجهو ٿو مهمان اچي. چوندا آهن يا ڪونه چوندا آهن؟ وري هيئن ٻلي جيڪا آهي ٻلي هيئن ڪندي آهي ڪيڏي مهل اڳيون ڏنديون منهن تي هيئن گهمائيندي آهي. وري ڇا چوندا ادا ٻليء منهن ڌوتو آهي اجهو ٿا مهمان اچن. وري ڪو پنجين تاريخ ۾ وفات ڪيو ته پنج ڪن ۾ مري ويو آ، هاڻي گهر جا پنج ڀاتي مرندس. آهي اهو رواج يا نه؟ پنج ڪن ۾ مئو آ، هاڻي پنج ڀاتي گهر جا مرندس. ياد رکو مسلمانو اهي شرڪيه رسمون هن، اهي شرڪيه عادتون هن، اسلام اها شيء نه سيکاري آ. مسلمان آهيون، اسان مديني واري مير جا غلام آهيون ته اسان کي واٽ اها وٺڻي آ جيڪا دلبر محمد ڪريم سيکاري آ. وري چئجي هڪڙو ماڻهو مري ويو نه، خدا نخواسته ڪو گهر جو ڀاتي ٻيو انهي گهر مان وفات ڪئي ته چوندا ته ميت کي ڪفن وات ۾ اچي ويو آ. پوء وري قبر کوٽيندا يا ڪانا هڻندا يا ڪن وڃي کوڙيندا يا انهي ميت کي کولي انهي جي پيشاني تي بعض قومن ۾ ائين رواج آ جو ميت کي وڃي ڪل ان جي پيشاني تي هڻندا. معاذ الله استغفر الله ڪيڏو وڏو گناهه آ. ها ياد رکو ڪنهن به ميت جي کي يا قبر جي بي ادبي ڪري ته اهو ائين آ جيئن زنده انسان کي ايذاء پهچائي. حبيبن ڪريمن ڏٺو هڪڙي اصحابي کي ته هيئن قبر تي هيئن ٽيڪ لڳايون ويٺو هجي. پاڻ فرمايائون ته يا صاحب القبر انزل من القبر لا تؤذيه ولا يؤذيک او قبر تي ٽيڪ ڏيڻ وارا قبر کي واري کي ايذاء نه پهچاء نه اهو توکي ايذائي جيڪو هيئن ٽيڪ لڳائي ويٺو هئين اهو به تون ان ميت کي ايذاء پهچائي رهيو هئين. قبرستان ۾ وڃو، جتي لاهي ڪوشش ڪيو ته پير اگهاڙا ڪري وڃو. ڪنهن به قبر تي لت نه ڏيو. ڪنهن به قبر کي طواف نه ڪيو. ڪنهن به قبر کي سجدو نه ڪيو. ڀلي قلندر جي مزار هجي، ڀلي ڀٽائي جي مزار هجي، ڀلي ڪنهن الله جي ولي جي مزار هجي، ڪنهن به قبر کي سجدو ڪرڻ حرام آ. سجدو ڪرڻ حرام آ، جنهن سجدو ڪنهن قبر کي ڪيو، سني ڪن کولي ٻڌ، آنکين جي بصيرت واري ڪنن سان ويهي هن ڳالهه کي ٻڌ، اسان اهل سنت جو عقيدو ڇا آهي، اهل سنت جو طريقو ڇا آهي، هي بدنامي آ اهل سنت تي، اهو داغ لڳايو ٿو وڃي سنين جي مٿان ته سني قبرن کي پوڄا ٿا ڪن، سني قبرن کي وڃي طواف ٿا ڪن، سني قبرن کي سجدو ٿا ڪن. ياد رکو اسان اهل سنت جو عقيدو آ جيڪو ڪنهن قبر کي سجدو ڪري اهو ڪفر ڪيائين اهو ڪفر ۾ پئجي ويو. منهنجا دوستو ڪنهن به قبر کي سجدو ڪرڻ شرعاً جائز ناهي اهو ڪافرن جو ڪم آ مسلمانن جو طريقو ناهي. صدقو سرا صدقو بيشڪ ها بيشڪ. جڏهن حق چوندوسانء جي رسي وڃو ته ڀلي رسو. بيشڪ بيشڪ سهڻا بيشڪ. وري هاڻي ٻي بيماري آ. هاڻي ته اها بيماري هڪڙي وبا جي صورت اختيار ڪري وئي آ. بزرگن جا، پيرن جا، الله وارن جا فوٽو بازارن ۾، دڪانن تي، سائين منهنجا گهرن ۾ لٽڪيا پيا آهن. انهن کي گلن جا هار پارائيندا. مون ائين ڏٺو آ. مان چشم ديد ڳالهه ٿو ڪيان ته. گلن جا هار پارائي پوء ٻانهون ٻڌيون بيٺا آهن. سائين مرشد لڄپال پارت اٿئي. اڙي تو ۾ ۽ واڻيي ۾ ڪو فرق ڪهڙو آ؟ هندو ۽ تو ۾ فرق پوء ڪهڙو آ؟ هندو. به ائين ڪندو آ، پنهنجي ڀڳوان جي مورتي جي اڳيان، پنهنجي هنومان جي مورتي جي اڳيان ٻانهون ٻڌي بيهندو آ، انهي مورتي کان پنهنجي مراد گهرندو آ. جيڪڏهن تون مسلمان ٿي ڪري ائين فوٽو پرستي ڪرين ته هندو ۾ ۽ تو ۾ ڪهڙو فرق چئبو؟ جي مسلمان مؤمن سچو آهين ته واٽ اها وٺ جيڪا مديني واري مير سيکاري آ. بيشڪ. مون کي هڪڙي فقير ٻڌايو. فقير هڪڙي ٻڌايو ته قبلا سائين قمبر واري الله سائين کين کي شاد آباد رکي. رب کين صحت سلامت عطا فرمائي. سندن سايو اهل سنت جي مٿان رب شل سدائين قائم دائم رکي. حضرت قبلا سائين قمبر وارن مون کي فقير ٻڌايو ته مان ان جمعي تي خود موجود هيس. سائين جن تقرير ۾ منع ڪئي ته منهنجو فوٽو نه لڳايو، منهنجي فوٽو کي ائين آويزان نه ڪيو. اڙي جي مريد سچو آهين ته مرشد جو چيو مڃ نه. انشاء الله. اسين جيئن واڻيا پنهنجي مورتين سان ڪندا آهيون. بيشڪ نه ڪنداسين ڪنداسين انشاء الله انشاء الله. هڪڙي گهر ۾ مان ويس منهنجو فوٽو به لڳو پيو هو. اڙي هي ڇو لڳايو اٿئي؟ چيسين بس ائين دلڙي ٺاريندو آهيان. منهنجو لاهه لاهي مون ٺارايومانس. منهنجو جيڪڏهن منهنجو مريد آهين ته اڳتي اهڙو ڪم نه ڪجانء. مون کي اها ڳالهه قبول ناهي. حضرت غوث الزمان پير مٺا سائين رحمة الله. اي جي پير مٺا. ڪنهن ماڻهو ڪو سائين جن جو ان وقت ۾ فوٽن جو ايترو رواج به ڪونه هيو. هن خدا ڄاڻي ڪيئن سائين جن جي تصوير ڪري ورتي. سائين جن کي خبر پئي پوء ڪشف جي ذريعي يا ڪنهن فقير ٻڌايو. سائين جن ان فقير کان پڇيو ته ڀئي تيڪن ميڏا فوٽو هي؟ آکي ها تي هي. پاڻ فرمايو چا کڻي آيو. سائين جن ڏٺو ان کي ڏسي فرمايو فقير هي ڪيون رکيائي؟ هي فوٽو ميڏا ڪيون رکيائي؟ آکي سائين هي بس تصور پڪيندا ٻيسان صورت ساڏي تصور پيا دل وچ پڪيندا. پاڻ فرمايو مين زنده ٻيٺا ميڪون ٻيٺا ڏيک ميڏا تصور پڪا تون فوٽو the ته پوڄا ٻيٺا ڪريندائين. پاڻ ايترو ناراض ٿيا. پنهنجي هٿن سان اهو فوٽو ڦاڙيائون ۽ منع ڪيائون، تنبيهه فرمايائون، جي منهنجو مريد آهين ته منهنجو فوٽو نه رکندو ڪر. اسان غوث جي در جا غلام آهيون، اسان ڪامل مرشد وارا آهيون، اسان پنهنجي پير جي طريقي تي هلنداسين، اسان کي جيڪو مرشد سبق سيکاريو آهي، ان سبق کي وٺنداسين، عمل ڪنداسين. نبي جي سنت تي عمل ڪيو. هي ريتون رسمون ڇڏيو. وري سائين هڪڙي ٻي بيماري نڪتي آ. اهي ڇا ٿا ڪن جو هڪڙو ماڻهو ٿو ڀنگورو نه ڪو نماز پڙهي نه ڪو سجدو ڏئي. صبح جو اٿي ٿو چئي ته مان خواب ڏٺو آ ته سائين مون کي نظر آيو آ ته فلاڻي کپڙ جي پاڙ ۾ منهنجي قبر اٿئي، منهنجي قبر ظاهر ڪر. پرديسي پيو. سبحان. هي ڏسي ڪنڊو فقير نڪتو آ، ڪنڊو فقير. ڪنڊو. ڪنڊو فقير ڪو ڏنڊو فقير ڪو جهنڊو فقير نه ڪو مزار آ نه ڪو قبر آ هاڻي خواب جي هڪڙي موالي خواب ڏٺو آ ياد رکو حضرت قبلا سائين مشوري صاحب رحمة الله عليه جي فتويٰ فتاويٰ قاسميه جي اندر تون پڙهي ڏس اهل سنت جي اڪابر جي فتويٰ آهي ته من زار بلا مزار من زار قبر بلا ميت فقد ڪفر، جيڪو اهڙي قبر جي زيارت ڪري جنهن ۾ ميت پوريل ئي ناهي، اهڙي قبر جي جيڪو زيارت ڪري انهي ڪفر ڪيو. انهي ڇا ڪيو؟ ڪفر ڪيو. انهي ڇا ڪيو؟ وات ۾ مڱ پيل اٿو. ها ڇو نٿا ڳالهايو؟ جنهن اهڙي قبر جي زيارت ڪئي جنهن ۾ ميت پوريل ئي ناهي. هٿ ٺوڪي قبر ان جي ان قبر جي زيارت ڪئي انهي ڪفر ڪيو اسلام انهي شيء کان منع ڪئي آ ها جتي الله جا ولي مزارن ۾ آرامي هن بيشڪ هلي وڃو بيشڪ وڃي انهن جي زيارت ڪيو پر ادب سان وڃو احترام سان وڃو الله وارن جي در تي وڃي پراوا ننگ نه ٿڪيو ها. شام جي وقت ۾ وڃي ڏس نه قلندر سائين جي اوڀر پاسي رو ڇا ٿو ٿئي پيو. ڌمال ٿي هلي ڌمال. نوجوان دوشيزه عورتون، خوبصورت حسين مهجبين عورتون هيئن رقص بيٺيون ٿيون ڪن ۽ ڪئين عاشق جيئڙا چوڌاري ڦريا بيٺا آهن. اڙي هي دين آ، هي محبوب جو طريقو آ، ڇا قلندر ائين سيکاريو آ؟ ڇا قلندر جو اهو طريقو آ؟ منهنجو سهڻو قلندر. خدا جي عزت جو قسم قلندر وڏو عالم هيو، قلندر جيد عالم هيو. هينئر مون کي هڪڙو ڪتاب فوٽو اسٽيٽ مون ڪرائي ورتو آ شڪارپور واري مولوي صاحب کان. غالباً ڪتاب جو نالو آهي جوهر المعاني، جوهر المعاني يا اهڙو ملندڙ نالو اٿس. فارسي ۾ آ پر ان جو اڌ حصو اندر ۾ عربي عبارتون به آهن. اهو حضرت قلندر لعل شهباز جو پنهنجي هٿن جو اکر لکيل آهي. خدا جو قسم جيڏي مهل مون هن جو هڪڙو به ورق ورايو، مون ڏٺو ته قلندر لعل شهباز ته وڏو جيد عالم پيو نظر اچي. ان جي عبارت، ان جا لفظ، ان جا جيڪي ڪتابن جا حوالا پيو ڏي، امامن جا حوالا پيو ڪتاب ۾ ڏي، لڳي پيو ته منهنجو سهڻو قلندر وقت جو امام هيو، جيد عالم دين هيو. الله وارن ته الله وارن ته انهن ريتن رسمن جي پاڙ پٽي هئي، انهن جي خلاف آواز اٿاريو هو. ڇا الله وارن توهان کي ائين سبق سيکاريو آهي ته اچي ڌمالون ڪيو؟ اڙي تون قلندر جي دربار تي وڃي ته ويهي قرآن پڙهه نه. قرآن پڙهه ته قلندر جو روح ته اهڙو راضي ٿئي نه. چيسين، هو بلا شاهه جو چئي ويا ته نماز پڙهڻ ڪم زنانا، روزا روٽي. چي بلا شاهه چئي ويو آ ته اتيان بانگان اهي ڏيون، هوي نيت جنهان the کوٽي. مڪي مديني اهي جاون، جهڙي ڪم the هون ٽوٽي. معاذ الله استغفر الله. ها ڇا نماز زنانو ڪم آ؟ مديني واري مير نماز پڙهي؟ ها منهنجي سهڻي ابوبڪر صديق نماز پڙهي؟ فاروق عمر نماز پڙهي؟ ذوالنورين عثمان غني نماز پڙهي؟ مولا علي شير جلي فاتح خيبر نماز پڙهي؟ ها ۽ ميدان ڪربلا ۾ وسندڙ تيرن ۽ تلوارن جي هيٺان منهنجي سهڻي رهبر حسين نماز پڙهي. شمر سيني تي ويهي پيو ته فرمائن پيا شمر ٿوري دير نه منهنجي سيني تان هٽ ته مان الله جي نماز پڙهي وٺان متان قيامت جي ڏهاڙي اما خاتون اطهر جي ميار ملي متان ناني محمد ڪريم جو ڏوراپو ملي متان بابي علي جي ميار ملي ته ٻچا نماز ڇو ڇڏي هئي؟ تير وسن پيا، تلوارون وسن پيون، سهڻو حسين نماز پڙهي پيو. سبحان الله سبحان الله بيشڪ. ته پوء تون نماز پڙهه نه، پوء تون قرآن جي تلاوت ڪر نه، جي قلندر جو حبدار آهين، ڀٽائي جو حبدار آهين، جي منهنجي سهڻي روضي ڌڻي رهبر جي محبت وارو آهين، جيڪڏهن تون هالن جي مخدومن سان محبت رکڻ وارو آهين، جي تون پير مٺا جو غلام آهين، جي تون مشوري صاحب سهڻي جو مريد آهين، حبدار آهين، ته پوء اها واٽ وٺ جيڪا الله وارا سيکاري ويا نه. او سني ڪجهه سجاڳ ٿي. او سني ڪجهه سجاڳ ٿي. ٻيلي هي ٻانهون ٿو ٻڌاوان. خدا جو واسطو اٿو اختلاف پيدا نه ڪيو. پاڻ ۾ جهڳڙا پيدا نه ڪيو. سني هڪ ٿي وڃو. هي ڇا ڳالهه آ؟ هو هن کي نٿو سهي، هو هن کي نٿو سهي. او منهنجا پرين پيارا، اسان سڀ سني هڪ هجون ته پوء دشمن کي جرئت ناهي جو هيڏي ارڏائي ڪري سگهي. پر اسان جو ڇڙ وڇڙ ٿيڻ دشمن دلير ٿي رهيو آ. ها او منهنجا پرين پيارا! هڪ ٻئي ۾ محبت رکو، اهل سنت پاڻ ۾ اتحاد ۽ الفت پيدا ڪيو، اڄ وقت جي ضرورت آ سنين جو پاڻ ۾ اتحاد هجي. قبول آ اها ڳالهه؟ قبول آ. قبول آ اها ڳالهه؟ ها ڀلا جيڪڏهن ڪو اختلاف ٿي به پوي ته ان کي هٽائڻ جي ڪوشش ڪيو. سائين فرمائن ٿا ته فتنو ڀڙڪايو نه، فتني کي ٺارڻ جي ڪوشش ڪيو. ها او منهنجا پرين پيارا! پاڻ ۾ محبتون پيدا ڪيو، الفتون پيدا ڪيو. سڀ سني اسان جي سر جو تاج آهن، سڀ بزرگ اسان جي اکين جو نور آهن. جيڪي به گاديون هن، جيڪي به درگاهون هن، جيڪي به دين جو ڪم ڪري رهيا آهن، اسان سڀني جا خادم آهيون، نوڪر درجا آهيون، اسان سڀني سان محبت رکڻ وارا آهيون. بيشڪ ڳالهه انشاء الله. قبول آهي اها ڳالهه؟ قبول آ. هٿ مٿي کڻ. ها او منهنجا پرين پيارا ته اهي ريتون رسمون جيڪي غير شرعي طور طريقا آهن اهي ڇڏ ۽ منهنجي سهڻي حبيب جي سنت تي عمل ڪر. منهنجي آقا جي شريعت تي عمل ڪر ته پوء. جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو نه ته مديني وارو مير توکي پنهنجي ڪچهري ۾، پنهنجي شفاعت ۾، پنهنجي در تي، پنهنجي غلامن سان گڏائي مديني وارو مير توکي جنت ڏي وٺي وڃندو. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا. يا رسول الله. صلي الله عليڪ يا. يا رسول الله. ميت کي ميندي لڳائڻ جائز ناهي. ميت کي ميندي لڳائڻ جهالت آ. اسلام ائين ڪونه سيکاريو. ميت کي پٽڪو ڪونه ٻڌائبو. ميت کي ٽوپي ڪونه پارائبي. ميت جي هيٺان گاديلو ڪونه وڇائبو. ميت کي منهنجا دوستو ڪفني ڍڪائي قبر ۾ دفن ڪرڻو آهي. او منهنجا پرين پيارا، او منهنجي سهڻي حبيب جي محبت رکڻ وارا، منهنجي آقا جي طريقي تي عمل ڪندي رب توکي ٻنهي جهانن جي ڪاميابي نصيب ڪري ڇڏيندو. چئو صلي الله عليڪ يا رسول الله. اديو سر لوڪ متيڙي اديو هڪ مدني شال نه مٽي. اديو سر لوڪ متيڙي ڀينر هڪ مدني شال نه مٽي. صدقو. دنيا رسي وڃي، مٽ رسي وڃن، يار رسي وڃن، پرواهه ناهي، شل حسينڻ جو نانو راضي هجي. او منهنجا پرين پيارا، جنهن جي مديني واري مير سان محبت آ، انهي جي دل جو آواز اهو هوندو آ ته دنيا رسي وئي، مٽ رسي ويا، بي وفا يار رسي ويا، پر شل وفادار دلدار مديني وارو راضي هجي. هو ٻيو سرلو ڪو مٽيڙي اديون، هڪ مدني شال نه مٽي. هي ٻيو سرلو ڪو مٽيڙي ڀينر، هڪ عربي شال نه مٽي. سبحان الله منهنجي سهڻي حبيب جي غلامن کي، حبيبن جي عاشقن کي وقت تي آزمائشون به آيون، امتحان به آيا، پر منهنجي محبوب جي غلامن پاڻ ملهائي ڏيکاريو. ڪيئن؟ ڪيئن ملهائي ڏيکاريون؟ حضرت سيدنا منهنجي سهڻي حبيب جو غلام آ، ان کي ڦاهيء تي چاڙهين پيا. حضرت سيدنا خبيب رضي الله تعالٰي عنه چون ٿا، او خبيب! محمد ڪريم جو دين ڇڏي ڏي، نه ته اڄ توکي سوري تي لڙڪائينداسين، ڦاهي تي چاڙهينداسين. فرمائي ٿو، جان وڃڻ قبول آ، پر مديني واري مير جي غلامي ڇڏڻ قبول ناهي. جڏهن مان ڦاهي تي چاڙهن پيا، چون ٿا ته ڪا تنهنجي آخري تمنا هجي ته ٻڌاء، ڪو دل جو ارادو هجئي ته ٻڌاء. چئي ٿو مون کي مهلت ڏيو ته ٻه رڪعتون نفل شڪراني جو ادا ڪيان، جو اڄ حبيبن جي دين جي مٿان منهنجي جان قربان ٿي رهي آ. نفل پڙهيو آ، جيڏي مهل ڦاهي تي لڙڪائڻ پيا، هوا جو جهوٽو لڳو آ ته انهي هوا کي چوي ٿو، او هوا! وڃ منهنجي مديني واري کي منهنجا سلام چئجانء، چئجانء اڄ تنهنجي عشق ۾ منهنجي جان قربان ٿي رهي آ، اڄ منهنجو سر فدا ٿي رهيو آ. يا رسول الله! اڄ توهان جي محبت ۾ مان پنهنجي جان جو نذرانو پيش ڪري رهيو آهيان. جيڏي مهل هوا کي هن سلام ڏنو آ، منهنجو سهڻو حبيب غيب دان نبي. ويٺا مديني ۾ هن. اوچتو محبوب جي اکين ۾ لڙڪ اچي ويا. سائين فرمائن ٿا، وعليڪ السلام، وعليڪ السلام. صحابن عرض ڪئي، ما يبڪيڪ يا رسول الله، يا رسول الله ڇو روئي رهيا آهيو؟ محبوب توهان جي پاڪ اکين ۾ لڙڪ آهن. سائين فرمائن ٿا، هينئر منهنجي عاشق کي ڦاهي ٿا چاڙهن پيا، انهي مون کي سلام چيا آهي، انهي کي سلام جو جواب ڏئي رهيو آهيان. دل ڪهتا هي تو سي مين ڀيجون مين انهي آنکين درشن ڪا تو درشن هو نذراني ڪا نذرانا آ دل مين تجهي رک لون اي جلوه جانانا آ دل مين تجهي رک لون اي جلوه جانانا اتنا تو ڪرم ڪر the اي چشم ڪريمانا جب جان لبو پر هو تم سامني آ جانا جب جان لبو پر هو تم سامني آ جانا. سبحان الله جان وڃي پئي پر منهنجي سهڻي حبيب جو در نٿو ڇڏي، حبيبن جي غلامي نٿو ڇڏي. انهي کي سڏبو آهي ايمان، انهي کي سڏبو آهي عشق رسول، انهي کي سڏبو آهي غلامي رسول. او لالو رينڪ وارا اڄ آزمائش به ايندئي، ماڻهو به کلندئي، پر يقين ڄاڻجانء تنهنجي ڪاميابي آهي ته دلبر محمد ڪريم جي غلامي ۾ ڪاميابي آ. سبحان الله صدقو سهڻو. ها پوء اهو رستو قبول آ؟ بيشڪ. اهو رستو قبول آ؟ سهڻا قبول. حبيبن جي غلامي وارو رستو؟ قبول. هٿ مٿي کڻي چئه ته اهو رستو قبول. صلي الله عليڪ يا رسول الله سلام عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سبحان الله منهنجي سهڻي حبيب جي محبت ۾ پاڻ ملهائي ڏيکار. انشاءالله. ها اها محبت ڪهڙي جو نماز پڙهين ڪونه، ڏاڙهي رکين ڪونه، رات ڏينهن او تاش جي پتن تي ويٺو ٿئي. ها وري مڪان تي چي پيئون ٿا چرش گهمون ٿا عرش. هل پر هڪڙي. ها. ڀنگ جي ڪونڊي ۾ عرش گهمي پيو اچي. او مسلمان! نماز سان محبت رک، مسجد سان محبت رک، الله جي ذڪر سان محبت رک، الله وارن سان محبت رک، الله وارن جي صحبت ۾ ويهه، صالحن جي سنگت ۾ ويهه، تنهنجو رنگ مٽجي. فقير سائين بيان فرمايو، دل ٺاري ڇڏيائين. هي الله وارن جو رنگ ڏٺئي نه؟ ٻڌايائون پئي پنهنجو حال ته سنڌي ڳالهائڻ به ڪونه ايندي هئي پر الله وارن جو رنگ ڏس. ها خدا وارن جو رنگ اهو آ جو ظاهر باطن مٽائي ڇڏيندا آهن. او منهنجا جي پنهنجو رنگ مٽائڻ چاهين ٿو ته پوء وڃ قمبر شريف. جي پنهنجو رنگ مٽائڻ چاهين ٿو ته رحمت پور شريف وڃ. پوء تون الله آباد شريف وڃ. پوء تون راڌڻ شريف وڃ. پوء تون ڪرمپور شريف وڃ. پوء تون فضل آباد شريف وڃ. پوء مشوري شريف وڃ ته تنهنجو رنگ مٽجي دين وارو رنگ لڳي. بچ بي ادبن کان بچ، گستاخن کان بچ. جيڪي محبوب جي شان جا بي ادب هن، گستاخ هن، انهن گستاخن کان بچ. جتي به تنهنجو عقيدو هجي، وڃ ڪنهن الله واري جي دامن جهل. خدا جي پيارن جي محبت واري دامن جهليندين، خدا جو قسم تنهنجا ٻيڙا.